السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت سی؟ طبیعت ٹھیک ہے دوستو؟ سارے علاقے دا شوق دے دے پیو، ماشاءاللہ چنگا شوق ہے۔ تھولا سا لیٹ پہنچے ہیں، کبوتر کھلیا کھڑن۔ اے سائٹ ہے سہی نیاز خان، دوجی سائٹ ہے نیاز خان۔ شگل لے دیں دوستو، لمبی والے کبوترن پنجوی کروں تے کھولی پے۔ مکھی پر بیٹھا نہیں، تل پچا سکار سلور کہندا ہے ساوا یادی دے مگیا تے پھر ہونا بیٹھ جڑا پھر ہونا ہی اپنا سلور اپنا یہ رل نہیں ہوتا ہے ہاں ویلا یادی ویلا چل نہیں پٹے میرے کنڈا پیپر ہوتا ہے
Gracias.
شطلة تاجر من دنيا أغونا كرفرتة كبرنا لا. حال بيتي حقا لو دو كبوتر كاي بيتي چنگا بلائي هيكي كأنه پكڑيا سنگا شغل دی باس تھی گئے
ਨਾ ਨਾ ਉਡਾਰੀ ਪੈਣ ਉਡਾਰੀ ਪੈਣ شكرا يا سنگا شغل دی بس ٹھیک ہے ہار جیت دسے نے کتنا تھئی پی ہے سنگا تے اجازت دے ڈٹھن ٹوٹل 8 کبوتر نیاز دے ڈٹھے پیان 5 کبوتر شغل دی بس ٹھیک ہے ہار جیت ہے